السلام علیکم میرے پیارے دوستو، اساں ٻہوں وݙے وݙے دعوے کریندے ہیں مسلمانی دے، عاشق رسول۔ تاں اے ݙیکھو سے، اے ہک عورت وچیندی ودی ہے بھرکڑیاں، تاں اوندے اتے ترجمہ وی لکھیا کھڑے، تفسیر وی لکھی کھڑی ہے۔ تاں اے ساݙے اسلام دے حالات ہن۔ تے اے فقیر لوک ہن، انہاں دے ٻہوں وݙے تعلق ہوندن۔ مہربانی کر کے جتنے سارے ذمہ دار بندے وے، ذمہ وار ہیوے اور ساݙے حکمران ہیوے، ایجھاں چیزاں کول بعض ایہو کنٹرول کراؤ۔ تاں مہربانی کر کے اے جتنے ساݙے سردار ہیوے، میں جے معمولی جیہاں بندہ کجھ نہیں کر سڳدا۔ تاں ایجھاں چیزاں کوں، اے جیڑھے سکول وچوں کتاباں وکن، اوکوں اساں پچھے تاں اوں آکھے میں سکول آلیاں کول گھدن۔ تاں اتنا وݙا جرم تھیندا پئے۔ اے ولا ٻچے کھیݙ کھیݙ کے، اساں ہݨ اے 100 روپے دا مل گھدن۔ اے پہلے ساݙے اتے ہک ٻچی گھدی ودی ہے، ساݙی اتے دید پئی ہے، اساں اوندے کول گھدی ہے، گھن کے ولا اے ماسی ٻڈھڑی وچیندی ودی ہے فقیرݨی۔ تاں ایجھاں چیزاں کول پرہیز کیتا ونڄے، انہاں نال نہیں رزق ودھدا۔ تاں مہربانی کر کے جتنے ساݙے معزز افسر ݙیہدے پئے، تاں ایجھیں لوکاں کوں کنٹرول کیتا۔ تاں اے ٻہوں وݙا جرم ہے، پاک کلام دی جیڑھی ہے اتنی وݙی بےحرمتی تھیندی ہے۔ تساں اپݨے آپ کوں اتنے وݙے دعوے دار سمجھیندے وے، اتنے افسر ہیوے، تاں اے جتنے ساݙے معزز علاقے دے سردار ہیوے، او مہربانی کر کے انہاں کوں ݙیکھا ونڄے۔ تاں اساں ٻیاں کافراں تے تاں آہدے ہیں بھئی کافر ساݙی توہین کریندن، جیلے ساݙے خود علاقے تے توہین تھیندی پئی، اساں کیویں کریسوں؟ تاں مہربانی، جتنے علماء ہیوے تے جتنے علاقے دے سردار ہیوے، ایجھاں چیزاں تے کنٹرول کیتا ونڄے۔ مہربانی، میں خادم محمد رمضان کوں، میݙے کول غلطی کوتاہی تھئی ہوئے تاں معاف کرائے۔ خدا حافظ۔